बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए रिज़्क़ व हल्ल मुश्किलात। जो शख्स भी रोजाना सुबह और शाम इस मुक़द्दस दुआ को सिर्फ एक मरतबा पढ़ता रहे या सुनता रहे, इंशाअल्लाह पूरी जिंदगी वो कभी गरीब ना होगा, कभी किसी का मोहताज ना होगा, कभी उस पर गुर्बत नहीं आएगी, कभी उसके पास रिज़्क़ की तंगी नहीं आएगी। इस दुआ के सदके अल्लाह ताला रिज़्क़ और दौलत के ऐसे ऐसे असबाब पैदा फरमाएगा जो उसके वहम गुमान में भी ना होंगे। इस दुआ के सदके अल्लाह ताला रिज़्क़ में फरावानी अता फरमाएगा और इतना वसी रिज़्क़ और दौलत अता फरमाएगा कि आने वाली जितनी भी नस्लें होंगी क़यामत तक उनके पास रिज़्क़ की तंगी नहीं आएगी। अल्लाह ताला हमेशा रिज़्क़ की बारिश करता रहेगा और ये रिज़्क़ की तमाम दुआओं को इकट्ठा करके एक दुआ बनाई गई है। इंशाअल्लाह हम इस दुआ को मुकम्मल पढ़ेंगे। तमाम दोस्तों से गुजारिश है इस दुआ को आखिर तक सुने। इस दुआ की बड़ी बरकतें हैं, बड़ी फजीलतें हैं। अल्लाह ताला इसके सदके मुश्किलों को भी आसान फरमाता है, परेशानियों से भी निजात अता फरमाता है, हर किस्म की बलाओं से निजात अता फरमाता है, हर किस्म की बीमारियों से शिफा अता फरमाता है, रूहानी जिस्मानी बीमारियों से, जमीनी आसमानी आफात बलियात से हिफाजत के लिए ये दुआ अक्सीर आज़म है। रोजाना सुबह शाम इस दुआ को पढ़ें, सुने, इंशाअल्लाह पूरी जिंदगी कभी भी रिज़्क़ की तंगी और माली मुश्किलात नहीं आएंगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अल्लाह या रब्ब या रहमान या मुमिन या मुहैमिन या रब्ब या अल्लाह या करीम या अजीज या जब्बार या रब्ब या अल्लाह या करीम या बारिअ या मुसव्विर या रब्ब या अल्लाह या करीम या अल्लाह या रब्ब या रहमान या मनीअ या समीअ या रब्ब या अल्लाह या करीम या हलीम या करीम या रब्ब या अल्लाह या करीम या अली या अज़ीम या रब्ब या अल्लाह या करीम या अल्लाह या रब्ब या रहमान या हकीम या कदीम या रब्ब या अल्लाह या करीम या वकील या कफील या रब्ब या अल्लाह या करीम या हादी या बादी या रब्ब या अल्लाह या करीम या अल्लाह या रब्ब या रहमान या ज़ाहिर
أحد يا صمد يا رب يا الله يا كريم يا مدرك يا مهلك يا رب يا الله يا كريم يا الله يا رب يا رحمن يا مفرج يا ناصر يا رب يا الله يا كريم يا أواب يا وهاب يا رب يا الله يا كريم يا عفو يا غفور يا رب يا الله يا كريم يا لطيف يا خبير يا رب يا الله يا كريم حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا يا الله يا رب يا رحمن يا كريم يا رحيم يا الله يا رب يا رحمن يا كريم يا رحيم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أستغفر الله أستغفر الله أستغفر الله يا رحمن يا منعم يا صمد يا صمد يا سند يا رحمن يا رحمن يا لطيف يا خبير يا فرد يا رحمن يا رحمن يا مجير يا منير يا عفو يا رحمن يا رحمن يا مفتح الأبواب يا غفور يا رحمن سبحان الله سبحان الله سبحان الله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله يا كريم يا حكيم يا قديم يا منان يا كريم يا كريم يا جليل يا جميل يا كفيل يا كريم يا كريم يا مطهر يا دليل يا هادي يا كريم
يا كريم يا قائم يا فاصل يا متكبر يا كريم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله. يا خالق يا بارئ يا مصور يا مفيد يا خالق يا خالق يا مدبر يا شديد يا مبدئ يا خالق يا خالق يا مبيد يا ودود يا معبود يا خالق يا خالق يا بعيد يا قريب يا رقيب يا خالق. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. يا غني يا طاهر يا مطهر يا منتصر يا غني يا غني يا مسبب الأسباب يا غفور يا غني يا غني يا مجير يا محسن يا متكرم يا غني يا غني يا منعم يا مفضل يا عظيم يا غني يا كافي يا شافي يا كافي يا شافي يا وافي يا معافي يا وافي يا معافي يا رازق يا فتاح يا كبير يا مرتاح يا رازق يا رازق يا باعث يا وارث يا تواب يا رازق يا رازق يا محمود يا معبود يا ودود يا رازق يا رازق يا عزيز يا مهيمن يا متكبر يا رازق يا كافي يا شافي يا كافي يا شافي يا وافي يا معافي يا وافي يا معافي يا حي يا قيوم يا خالق يا مصور يا حي يا قيوم يا حي يا قيوم يا مجيب يا كريم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حنان يا منان يا حي يا قيوم يا حي يا قيوم يا مقيل
يا منين يا حي يا قيوم، يا كافي يا شافي يا كافي يا شافي، يا وافي يا معافي يا وافي يا معافي، يا علي يا بصير يا ظهير، يا كبير يا علي، يا علي يا ناصر يا منتصر، يا وارث يا علي، يا علي يا طالب يا غالب، يا شكور يا علي، يا علي يا محسن يا مجمل، يا بازخ يا علي، يا كافي يا شافي يا كافي يا شافي، يا وافي يا معافي يا وافي يا معافي، يا حي يا قيوم برحمتك أستغيث، يا حي يا قيوم برحمتك أستغيث، يا رازق المقلين ويا راحم المساكين، ويا دليل المتحيرين، ويا غياث المستغيثين، ويا مالك يوم الدين. وإياك نعبد وإياك نستعين، يا كافي يا شافي يا كافي يا شافي، يا وافي يا معافي يا وافي يا معافي، يا خالق يا بارئ إن الله عزيز حكيم، يا مبدئ يا معيد إن الله عزيز حكيم، يا مصور يا مفيد إن الله عزيز حكيم. والحمد لله رب العالمين، والحمد لله رب العالمين. يا مدبر يا شديد إن الله عزيز حكيم، يا مفتح الأبواب إن الله عزيز حكيم، يا محمود يا معبود إن الله عزيز حكيم. والحمد لله رب العالمين، والحمد لله رب العالمين. يا مجيب يا رقيب إن الله عزيز حكيم، يا مهلك يا منتقم إن الله عزيز حكيم، يا منتقم
تصير يا مدرك إن الله عزيز حكيم. رب إني لما أنزلت إلي من خير فقير. رب إني لما أنزلت إلي من خير فقير. يا سابغ النعم حسبنا الله ونعم الوكيل. يا دافع النقم حسبنا الله ونعم الوكيل. يا بارئ النسم حسبنا الله ونعم الوكيل. يا جامع الأمم حسبنا الله ونعم الوكيل. يا شافي السقم حسبنا الله ونعم الوكيل. يا راحم العبرات حسبنا الله ونعم الوكيل. يا منزل البركات حسبنا الله ونعم الوكيل. يا جامع الشتات حسبنا الله ونعم الوكيل. يا سامع الأصوات حسبنا الله ونعم الوكيل. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. توكلت على الحي الذي لا يموت. والحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. يا رازق المقلين. يا راحم المساكين. يا ولي المؤمنين. يا ذا القوة المتين. صل على محمد وأهل بيته وارزقني وعافني واكفني ما أهمني. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والأرض. من جميع ظلمي وجرمي وإسرافي على نفسي وأتوب إليه. يا رحمن الدنيا والآخرة ورحيمهما تعطي منهما ما تشاء وتمنع منهما ما تشاء. صل على محمد وآل محمد. اقض عني ديني يا كريم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة
هو الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. وقهم السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم. اللهم أنت القطع الرجاء إلا منك وخابت الآمال له لا ثقة لي غيرك اجعل لي من أمري إلا فيك يا ثقة من لا ثقة ومن حيث لا أحتسب فرجا ومخرجا وارزقني من حيث أحتسب. اللهم إني عبدك وابن أمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك ألا تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. آمنت بالله صدق الله